جرمنی ءَ شتا، فرانس ءَ، نیدرلینڈ ءَ، سوئس ءَ، اے درا کہ ویسٹرن یورپ ءِ ممالک ءَ، ادا اسکالرشپس ہستا۔ اور اسکالرشپ اے نہ کہ صرف آ وتی مطلب کہ استے کنٹری مردم اسکالرشپ دینا، آ ڈنی آ کہ تھرڈ ورلڈ کنٹریز ءَ، ایشیا، افریقہ، غریب ملک کے اسٹوڈنٹ کہ استا، آوان بھی دیاں۔ مثال جرمنی اودا کہ استے ٹیوشن فی کہ استے آ غٹا پہ ایگزمپٹڈ ہے۔ مطلب تو پاکستان ءَ چم شتے یا افریقہ ءَ چہ شتے، ہر کنڈے ءَ چاتے، بالکل ٹیوشن فری ہے، زیرو ٹیوشن فی ہے۔ تو من تئی توسط، تئی پروگرام ءِ توسط ءَ اے گوشگ لوٹین، ہما اسٹوڈنٹس آ کہ انٹرمیڈیٹ کرتگا، ایف ایس سی کرتگا، من گوشگ لوٹین کہ آ جرمن لینگویج سرٹیفکیشنز آ، A1، A2، B1، اے کہ است 3 3 ماہ سرٹیفکیٹس آ، اے سرٹیفکیشنز آنی رندا بالکل آ یورپ ءِ تھا، خاص کر بالخصوص جرمنی ءِ تھا ایڈمیشن اپلائی کرت کنا اور بالکل آ اودا اسٹڈی کرت کنا۔ اور ہمے وڑا اٹلی کہ استے آ بھی مرچی باندا باز اسکالرشپ دیگا ہے۔ تو بالکل ہما اسٹوڈنٹ آ کہ آوانی اکیڈمک ریکارڈ شر ہے، آؤٹ اسٹینڈنگ ہے، آ بالکل آن لائن اے اسکالرشپس بھی چارت کنا اور اویل کرتے کنا۔ باز جوان۔ شرپ دریں شروع کو چاروکا، سائنس ءِ بلائیں بلیسنگ ہما غریبی و نزگار قومانی و راجانی واسطہ و مروچی ڈیجیٹل دور ہے، سوشل میڈیا ءِ دور ہے، انٹرنیٹ ءِ دور ہے۔ تو ای غریب و نزگار مردم واسطہ ای واسطہ بلیسنگ ءِ نعمت ہے کہ ہمیں وسیلات و معلومات تر بھی پدا دنیا ءِ دیماشتیں ملکانی لیکچر پروگرام باں، ویڈیو باں، کلپس باں، تو آہاں چی فائدہ چست کنیں۔ مروچی ورنا اگاں ویب سائٹاں وزٹ کناں یا اسکالرشپاں اویل کناں، آن لائن اپلائی کناں، تو یک بلائیں بلیسنگ ہے۔ بلے بلائیں آبادی ضرور انٹرٹینمنٹ ءِ حسابا ڈیجیٹل دور ءَ گوازینگا ایں، بلے بلائیں آبادی کارمرز کنگا ایں جوانیں وڑیا۔ تو ای چیچو المی ایں، نصیب اللہ من ترا جستا کناں جی سر۔ کہ ڈیجیٹل دور ءِ توکا سوشل میڈیا و انٹرنیٹ ءِ استعمال کنگ چیچو المی ایں، او پا وتی لیکچر، وتی آن لائن، وتی انچیں سبسکرائب کنے و اودا تر لوگ ءِ توکا درائیں تر لیکچر، MCQs، درائیں چیزاں تو ونت کنے، بلے باز مردم اے چیزاں نزان، باز مردم اے چیزانی فائدہ نزان، اے چیچو اویئرنیس ضرورت است۔ سر، ڈیجیٹل ایڈوانسمنٹ کہ استے اور خاص کر انٹرنیٹ ءِ آیگ ءَ چہ مطلب دنیا ءِ تہ من گوشیں یک انقلاب آتا۔ مرچی تو ادا نشتے، اگر تو اسٹوڈنٹ ئے، مطلب تو ڈنی ملک ءِ پروفیسر ان لیکچرز آں ہمے دا وتی لیپ ٹاپ ءِ سرا چارت کنے یا ڈیسک ٹاپ ءِ سرا۔ تو مطلب ڈیجیٹل ایڈوانسمنٹ ءِ تہ نوں یعنی ہما کہ تو گوشتے ہما کہ بیریئرز آں، آ تقریباً ختم بوتگا۔ اگر کسے تا شوق استے، جستجو استے، آئی تا مطلب ہما شوق استے، آ بالکل وتی پیشن آ، وتی شوق آ، وتی مطالعہ آ بالکل پرسو کرت کنا۔ اور آئی اے آن لائن کہ استے ہمیں، ہما کہ ریسورسز آ، لرننگ ریسورسز آ، آئی را بالکل آئی چہ فائدہ زورت کنا۔ باز جوان۔ ہمیں سوال گوں تو ایں، مہنور بلوچ کہ اے ڈیجیٹل دور کہ مردم مرچی باز چیز یک جاگہ بوتا۔ تو ایشا چہ فائدہ چست کنگ، بلے گونڈو گیشتر سوت و گانا و دگہ انچیں ٹریک، آہو انسان ضرورت است۔ بلے آئی ءَ محدود کنگ، کم ءَ چہ کم استعمال کنگ و گیشتر پازیٹیو چارگ۔ تو چی گوشے، اے چیز چو ضروری ہے؟ سر، چوشیں کہ ٹیکنالوجی مرچی باندا مطلب اے ڈیجیٹل دور، اے ایشی فائدہ بھی باز استا، نقصان بھی باز استا۔ اگر ایشا پازیٹیو وے کس اگر یوز بکنتیں تو یک رہ یک سمجھ و سوچے بھی بیتیں۔ مرچی گسے تہا تو نشتگئے وتی ہر ٹاپک ءَ ترا مشکل لگی تو اچے AI ذریعہ بچارے۔ AI ذریعہ یا چیٹ GPT یا دگہ ایپ ءِ ذریعہ، کوئی بھی ڈکشنری موبائل تا مرچی باندا استاں تو ہمودا وتی مسئلہ حل کرت کنے اور ہمودا گسا نندے وتی تیاری ءَ کنے۔ اگر ایک را شوق بھی بیتیں زہگیرا وانگے تو نندی گسا ڈیجیٹل یا موبائل اسکرین دیما یا دگہ ہنچین چیز ہستن کہ آ مطلب تو نندے گسا وانے تیاری کنے، کمپیوٹر، لیپ ٹاپ وغیرہ۔ اور باز زہگ ہستیں اے چیزاں بس اللہ تعالیٰ آوانی بس نیک ہدایت بدنتے، ننداں بس مطلب درائیں ٹائما ہمیشہ را غلط یوز کناں۔ فار ایگزامپل ننداں مووی چاراں یا گیم کناں، درائیں شپ ننداں وتی ٹائما ویسٹ کناں، ایشی باز سائیڈ افیکٹ بھی ہستاں، آوانی چم کمزور باں، درائیں روچ یکیں جاہا نشتگاں، ڈنا نہ رواں، ایکسرسائز نہ بیتیں، بس ہما درائیں جاگہ مدہ یکیں جاہ محدوداں اور نئے مردمے را ٹائم داتہ کناں، نئے رشتہ دارے را ٹائم داتہ کناں۔ ایشی نیگیٹو چہ ہمیشہ اثرات ڈیجیٹل ءِ اور پازیٹیو اثرات ءِ ہمیشہ کہ زاگ نندہ مطلب واناں وتی دگہ ڈنا چہ روگ ءِ بدلا ہمودے گسے تہا نندہ وتی آونا یک ٹاپکے اگر ای سمجھا نہ ایتے ہمودے نندہ وتی ٹاپک ءَ موبائل ءِ تہا یا ڈیجیٹل ءَ چہ سمجھنت و سرپد باں۔ بلے شرف در اشکر چاروکاں لازم ڈیجیٹل یا انٹرنیٹ توکا یک وشی ہم ہستیں، مطلب سوشل گیدرنگ، سوشل مردمانی رابطہ، تو ای بنیاد ہم انسان وتی کنٹرول کت نہ کن، گونڈیں چک وت داشت نہ کناں، پدا ویڈیو گیم بہ بی یا دگہ انچیں چیز بہ کہ آہاں انسان انٹرٹینمنٹ کناں۔ تو تعلیم ءِ ذریعہ وسیلہ ہم مرچاں ہمے چیز بوتا، لرننگ، ڈسٹنٹ لرننگ ایجوکیشن کہ دیما اتکا، آئی ءِ طریقہ ہمے بوتا کہ علامہ اقبال یونیورسٹی والا کنگا ہاں، و دگہ تعلیمی ادارہ کہاں زوم ءِ ذریعہ ایجوکیشن بیگا۔ بلے پدا ہمے موبائل ءِ توکا دگہ وشی ہم استیں، انٹرٹینمنٹ ہم استیں۔ تو لازم آئی ءَ بیلنس کنگ گوں تو نصیب اللہ چنچو گرانیں گپے، پرچہ کما مزنیں مردم متاثر باں۔ جی سر۔ نوں گونڈیں نابالغیں گونڈو کہ آ ہچ نہ زاناں تو آہا وتارا کنٹرول کناں۔ پدا لازم پت و مات ءِ یا لوگ ءِ ذمہ داری بی کہ آئی ءِ ڈیوریشن ءَ ہمچو بکناں کہ نیٹ چنچو وقت ءَ بی یا موبائل چنچو وقت ءَ چکاں گوں بی۔ پرچہ کہ چک باز مات پت لوٹی کہ من چہ چک وتی موبائل ءَ ایر بکا، من کمو زندگی تو ریلیکس بوا۔ اے وڑیں معاملہ تو ہستے۔ سر تو بالکل شر ہے سر، باز امپورٹنٹ ہے تو پوائنٹ چست کو۔ ما ریسنٹلی یک دیستا کہ اسکینڈینیوین کنٹری تا من خیال فنلینڈ آ کہ ہستے اور آسٹریلیا بھی غالباً یہ چیز نوں بین بہ گئے کہ اسٹوڈنٹس کہ ہستا آ اسکول ٹائمنگ تا موبائل یوز کرت نہ کنا، نہ آرتش کنا۔ پرچے کہ اگر یک میچور زاگ نہ تو آئی دستا ٹیبلٹ داتا ہے یا موبائل داتا ہے، لا مالا انٹرٹینمنٹ کنڈ رو۔ لازم۔ آ مطلب آ کہ ہستے زیادہ تر آئی انٹرٹینمنٹ پہ یوز کا یا ویڈیو گیم چا گوازی کنتے یا کہ ہستیں مطلب گانا گوشداری، کارٹون چاری۔ مطلب ہمچو لمٹ۔ لمیٹڈ بہ باں۔ من گوشین ہما کہ انڈر ایج کے بچکاں آوان منی خیال ءَ اے ایج ءَ اے عمر ءَ موبائل ءِ دیگ شر ءِ گپے نہ۔ ٹھیک ہے، اگر آئی ءَ را کمو باز انٹرٹینمنٹ بھی آئی ظاہر ہے نیڈ ہے، ضرورت ہے، تو آ گڑا ماس و پت وتی نگرانی ءِ تھا آئی ءَ را مطلب یکے وڑے چیزے پیش دارا، آ بھی لمیٹڈ ٹائم ءَ۔ باقی کہ استیں وانگ ءِ حوالہ من گوشین۔ وانگ باز فائدہ باز۔ باز فائدہ۔ بلیسنگ تو باز، نعمت تو بلائیں چیزے۔ چیٹ جی پی ٹی یا انچو ایزی کرتا کہ اگر یک زاگے مطلب ماس و پت اگر آ پروفیشنل ٹیچرز نہ آں اور آئی اسائنمنٹ تا بالکل آ چیٹ جی پی ٹی آ اگر شری ءَ یوٹیلائز بکنا، آئی را پراپر پرامپٹ بدیا کہ بھئی ما وتی زاگ ءَ اے سبجیکٹ ءَ اے ٹاپک وانینگ ءَ چیٹ جی پی ٹی تو منا اے یک پرامپٹ بدے کہ اے اسکرپٹ ءَ، اے ٹاپک ءِ حوالہ منا شرے اسکرپٹ بدے۔ آ بالکل ترا کریٹ کن دنتے اور تو بالکل ایز اے پروفیشنل ٹیچر ہرچی کہ آن لائن ریسورسز آ ہما وڑا تو وتی زاگ ءَ را وانینت کنے۔ باز جوان۔ تو باید اے چیزاں مردم ہیل بکاں، وتی شر پازیٹیو چیز بچاری تاکہ آئی جند تربیت بی۔ و دنیا توکا شتریں چیز انسان ٹائم ہے، وقت ہے، تو وقت قیمتی ٹائم چہ فائدہ چست بکاں، وتی تربیت بی۔ پرچہ کہ بعضی چیز تو افورڈ کت نہ کنے، بلے لوگ توکا تو بلائیں بلائیں لیکچر گوش داشت کنے، بلائیں بلائیں پروگرام کت کنے، سلوشن ہستیں، حل ہستیں، گیش و گیوار سوال بی یا پیپر بی۔ تو بلے اے بلائیں بلیسنگ ای ما یا خراب تو نہ گوشیں، بلے ہما کہ خرابی استاں آہاں چہ محفوظ کنگ مات پت ذمہ داری ہے، ہما چکے ہوں ذمہ داری کہ اے نیمگا ہیل بکن۔ دگہ شرفداریں اشکنوکاں یک مسئلہ خاص کر جنک و بچکانی ہمیں بی ایف ایس سی کنگا بعد کہ ما میڈیکل ءَ رویں نا، ما میڈم ءَ مہنور ءَ جست ءَ کناں کہ میڈیکل ءَ واقعی کوشش ہر مات پت شک می چک ڈاکٹر بی۔ بلے لزو ڈاکٹر ءِ سیٹ و محدود ہیں، درست و ڈاکٹر نہ باں۔ ان کے ایک بلائیں کمپٹیشن ہے، باز مردم پدا سائیکولوجیکل پریشان بی کہ میں میڈیکل نہ مان دگہ شعبہ نہ وانی۔ بلے وتی ایفرٹس سے کنگ شر ہیں، پدا ایفرٹس سے شک نہ بو۔ منو انچو کہ بعد دگہ شعبہ استاں، پی سی ایس سی ایس سے فرض بکاں، استاد بے یونیورسٹی و کالج آں، یا اکاؤنٹس ہیں، یا کامرس ہیں، یا کمپیوٹر ہیں، اے آئی ہیں، تو مختلف دنیا فیلڈ ہیں۔ بلے میڈیکل اولی ترجیح شر ہیں، بلے ایشے کہ ایف ایس سی بعد نہ بی، دلپروش بعد مباں، یہ بابت گپ ہیں۔ جی، جی سر، ہمیں ہستیں کہ مطلب مرچی باندا ہر زہگ ءِ ہمے چین کہ ما میڈیکل ماس پسانی بھی ہمے خواہش ہیں کہ ہمے زہگ ڈاکٹری ءِ سیٹ بگراں، ڈاکٹر بہ بنتیں۔ لیکن اگر یک زہگے انچ بیتیں، اگر ٹیسٹ ءَ پاس کرتہ نہ کن، وتی کوشش ءَ کن، وتی باز محنت کن، تیاری کن، اگر ای پوسٹ نہ بیتیں یا پاس کرتہ نہ کنتیں تو ایشی چہ بایدیں نہ ارا مردم شگانے بجناں یا نہ ماس پس ارا چی بکناں، بایدیں کہ آئی حوصلہ افزائی بکناں کہ اگر اے چیز تئی فیلڈ تا تو نہ بوتے، تئی دگہ فیلڈ تا برو، فار ایگزامپل، پروفیسر یے، لیکچررشپ یے یا دگہ اے چے کہ ایجوکیشن ءِ نیمگا برو، سی ایس ایس ایگزام ءِ ایشی تیاری بکاں، دگہ مختلفیں زندگی ءِ تہ ڈپارٹمنٹ ہستاں، آ نیمگا بروتیں بوانی۔ ضروری نہ کہ ڈاکٹر، بلے مرچی بندہ ہر زہگ ءِ ہمے خواہش انت کہ پرچا یک جہدے، یک ریسے، جیسے کہ گوشاں، ہمے ماحول ءِ تہا کہ ہر کا ڈاکٹر بوگ ءَ انت تو یہ یک ریسے دل ءِ تہا پیدا بوتا کہ آ گشی نہ من بہ بیں، آ گشی نہ من بھی ڈاکٹر بہ بیں۔ پوسٹ ایشی محدود ہیں واقعی، بس زہگانی کوشش ہمیش ایں اور مات پتانی بھی زیادہ تر کوشش ہمیش ایں کہ ہمے زہگ میڈیکل فیلڈ ءِ نیمگا برواں۔ نصیب اللہ، ہمے سوال ایں، پرچہ تئی ہوں جنکے ہوں تیاری کنگا ایں، بچکا ہوں تو خواہش کرے کہ ڈاکٹر میڈیکل بھی، ہر کسی چک ہستاں تئی خواہش ہستاں۔ تو گوشے کہ ایفرٹس کنگ شر ایں، مطلب پروفیشنل فیلڈ اور انسانی صحت کہ ڈاکٹر ذریعہ علاج بھی آئیے معاشرہ تہا واقعی ما نہ گوشیں۔ بلے دنیا ءَ آخر اے دگہ فیلڈ نیست ہم، یا آنی اہمیت نیست ایں، یا مہلوک سرپد نہ ایں، اے بابت چیز۔ سر، اے کہ تئی سوال باز امپورٹنٹ سوالے۔ دنیا ءِ تہا ہر فیلڈ ءِ، ہر شعبہ ءِ، ہر پروفیشن ءِ وتی اہمیت ایں۔ جی۔ آ ہچ کس انکار کرت نہ کا۔ چونکہ میڈم بھی گوشت نوں، ہر یکے کوشش ایں کہ ہمے چک کہ استے میڈیکل ءِ نیمگا بریاں۔ صحیح؟ تو ایشی یک ریزن ایں، پشتا ایشی بلائیں ریزن ایں۔ منی خیال ءَ دنیا ءِ توکا اے ٹائم اگر تو گوشے اگر پروفیشنل ایں، اگر یک، مطلب دنیا ءِ تہا اگر تو رینک کنے پروفیشنز ءَ، تو میڈیکل ٹاپ ءَ کئے۔ ایون مطلب ڈیولپڈ کنٹریز آنی تہا بھی، یورپ اور امریکہ ءِ تہا بھی میڈیکل ءِ کہ استے وانگ کہ استے آ سکا گران ایں۔ ہاں۔ ٹھیک ہے۔ اور ہر یکے کوشش ایں کہ آ پروفیشنل ڈگری اول منی زاگ پہ وتا زوری، ٹھیک ہے۔ تو ظاہر ہے آئی پروفیشنل کہ استے امپورٹنس زیات ایں۔ ہاں۔ ڈاکٹر مطلب امریکہ وڑے ملک ءِ تہا بھی ڈاکٹرانی کمی ایں۔ ہاں۔ آ اے کمی ءَ ہر سال ءَ U S M L E through Pakistan, انڈیا اور تھرڈ ورلڈ کنٹریز ءَ چہ ڈاکٹر زوری۔ ہاں۔ تو اے وجہ مردمانی کوشش ہمیش ایں کہ ہمے زاگ میڈیکل ءَ بریا تاکہ باندا آ پروفیشنل چے تہا بریا جاب لیس مبا۔ اور آئی رندا منی خیال ءَ اگر دومی میڈیکل ءِ رندا اگر بچارے گڑا دومی پروفیشن ما گوشیں ایجوکیشن ایں۔ کہ اے ہیلتھ ءِ رندا اگر یک پروفیشن I تہا کہ امپلائمنٹ ایں اور امپاورمنٹ ءِ اپرچونٹی باز ایں، آ کہ استے ایجوکیشن ایں۔ تو ساتھ ساتھ بالکل کامرس ایں، I T ایں، مطلب ہر پروفیشن وتی امپورٹنس ایں۔ ہاں۔ لیکن میڈیکل اے وجہ مردم ترجیح دیا۔ ہاں۔ لیکن اے پاسیبل بھی نہیں۔ ہاں۔ پرچے ہر اسٹوڈنٹ ءِ درائیں وتی ایف ایس سی والا کیپیسٹی میڈیکل والا ہوں سیٹ نہ رسی۔ نہ رسی، بالکل۔ ہر انسان ءِ یک وتی آئی کیو لیول ایں، یک وتی انٹیلیجنس ایں، ٹھیک ہے۔ تو آ کہ استے ہما لیول ءَ ڈیلیور کن۔ تو اے ایکسپیکٹ کنگ کہ نہ درا زاگ ڈاکٹر بہ با، اے بھی غلط ایں۔ ہاں۔ بالکل۔ ہر اسٹوڈنٹ ءِ یک وتی کیپیسٹی یک کردارے ما ضرور آئی ءِ مثال جوڑ کناں، آئی ءَ وتی گوارزتکے وانینتگ۔ جی۔ وت و ڈاکٹر میڈیکل۔ جی۔ گوارزت وانے، گوارزتک کت پی سی ایس۔ پی سی ایس۔ پی سی ایس لگے اسسٹنٹ کمشنر، جی۔ پدا پروموٹ ٹو ڈی سی۔ جی۔ آ ہما ڈسٹرکٹ ءَ میڈیکل آفیسر۔ میڈیکل۔ گوشی ہمے گوارزت ما وانینتا، جی۔ اے نوں منی سربراہیں ڈی سی ایں درو۔ جی۔ منا چیک بیلنس کاں کہ بھئی تو اسپتال چون ایں۔ جی۔ نوں مطلب اش کہ آ پوریں ڈسٹرکٹ ءِ سربراہیں۔ بالکل۔ مطلب اے، جی۔ نوں پی سی ایس ایں، ہاں، پی سی ایس کمپیٹیٹو ایگزام بھی، کمپیٹیٹو ایگزام۔ اور لا بھی، اور دگہ مختلف شعبہ بھی کینو بھی۔ میڈم، انچو کہ مئے علاقہ انت توکا غریبی و نیزگاری ہمراہی ءَ بازیں انچیں مردماں کہ گدوچی ءَ وتی چک وانینتگاں، وتی برات وانینتگاں، باز ءَ وتی مرد ہم وانینتگاں۔ اے یک انچیں شعبہ ای کہ بلوچی گد ءِ قیمت و لحاظ بوتا، اے محنتے بوتا۔ و بازیں نہ بلکیں وانگ و یل داتگ کہ ما گد دوچیں۔ اے حالانکہ شریں چیزے نہ، ما اے تعریف ءَ نہ کنیں۔ بلے اے وڑیں مثال چنچو زیادہ انت کہ جنین ءَ یا مات ءَ یا گوار ءَ یا وتی جنک چک وانینتگ۔ سر، انچو کہ شما زانے کہ مطلب گد دوچی ہمے یک تو مئے کلچر ءِ حصہ ایں۔ پرچا کہ ہمے لباس ایں، ہمے بلوچانی اے مطلب شروع ءَ چہ کہ ہمے زاگ کمکیں بس زانتکاری ءَ کپاں، ہما نا اے چیز ءِ نیمگا ٹرینڈ کنن تاکہ اے ہمے یک تو ہمے کلچر ایں، دومی اے یک بزنس ایں۔ ہاں۔ مرچی باندا اگر ترا وانے تو تعلیم حاصل کنے، تئی کرا ڈگری ہستا، لیکن تو جاب لیس ئے، ترا روزگار نہ رسی۔ تو مردم بے وس بیت انت، تو وانگ وتی چاری کہ منا چہ وانگ ءَ ہچی فائدگ نہ رسگا انت۔ تو وتی آدگیں دل پروش بی، آدگیں زاگاں گوشی بس مہ وانے، وانگ ءَ شمارا چی فائدگ نہ رسگا، من دی گد بدوچے، کم سے کم یک جوڑہ ءِ قیمت 12,000، 30,000، 40، 50 لاکھ تک۔ یا انچیں غریبیں فیملی ہستے، آ چہ ہمے گد دوچی ءَ وتی بلکیں گساں چلائینگایاں اور وتی براساں بھی تعلیم دئیگایاں۔ انچیں گوار ما وت دیستا، وتی براساں پہ موٹر سائیکل گراں، گد دوچی پہ آوانا مطلب آوانی خرچہ تی گوں وانگ ءِ ہاسٹل، کالج فیس، ایش و درا ہمے گدوچی ءِ ذریعہ چہ کشنت۔ بس، ہمے گدوچی ءِ ذریعہ مطلب وتی زہگاں بھی وانیناں، وتی گسانی خرچاں چلائیناں۔ اور سر اگر گدوچی مطلب اے باز شریں چیزے، بعد ایشی لیکن پروفیشنل کنگ بہ بی، چہ دیما اگر بیارے دیما برگ بہ بیت سر، ایشی انچی کہ اگر مرچی باندا تو اے گدوچی ءِ پچاں بے بر مطلب انچیں ڈنی ملک یا دگہ جاہے ءَ ایشانی تو باز ڈیمانڈ اے۔ ایشاں بیار دیما، ایشاں دگہ چے بکنش، مطلب انٹروڈیوس بکنے، یک شریں چے سرا، شریں رینٹے سرا۔ ہاں۔ اچو کہ نصیب اللہ کہ تر و تاب گپ بو نا، سیل و سواد۔ جی سر۔ برسے تو ٹورسٹ ہی ہستے۔ جی سر۔ لازم معاشی مسئلہ باں، بلے تو ترگ واسطہ وتا ترجیحات بھی کہ منا چکر رگی ہیں، ڈنا گندگی ہیں۔ خلیج ملکاں روے، یورپ روے، ایران روے، مختلف جاگہ۔ جی۔ یا وتی ملک توکا یا صوبہ توکا۔ بالکل۔ تو لازم ٹائم مینج بکنے، زرہ ہم مینج بکنے، تو چیز چو ضروری ہیں۔ بلے چکر ما یورپین گندے نا، زمستان گرما کے بھی سجا انگو کہاں نا، پرچا آنگو سک سرد بھی نا۔ نو ایدے مردم اود رو، بلے باز مردم شی نا، میں لوگ ذمہ داری ہم، بلے زندگی توکا باز ترگ چیچو ضروری ہیں۔ و اگر زرہ تو زرہ مینج بکنے، ٹائم مینج بکنے، یہ پاسیبل چیچو ہستے تکے؟ سر، یہ بالکل پاسیبل ہے۔ اگر ایون تو کم سیونگ تو کنے، خامخا کنے ہر صورت تا۔ تو اگر تو سیونگ کنے کم و باز، تو پلان کنے، مطلب 2 سال یا 3 سال یا تو یک ٹرپ پہ جن، مطلب افورڈ کرت کنے ڈنا۔ تو یہ بالکل مینیجیبل ہے۔ گپ ایشی شوق بھی ترا۔ ہاں۔ ٹھیک ہے، اگر کسرا شوق استے، چونکہ منا شوق ات ڈنے رہ گئے، تو تو کون کون جگہ شتے؟ ما سر جرمنی اشتا، تقریباً یورپ، ویسٹرن یورپ ما دیستا دورا، جرمنی، اٹلی، بیلجیم، فرانس، سوئٹزرلینڈ، آسٹریا، چیک ریپبلک، پورچوگال، تو ما درے نہ دیستا۔ جی سر۔ ترکی شتے؟ جی، ترکیہ بھی بالکل، تو یورپ پر ہے تو ٹرانزٹ یا تو ٹرانزٹ ترکی، یا گلف بھی یا ترکی بھی۔ ہاں۔ تو بالکل لاسٹ ٹائم کہ ما شتا، بالکل منی اسٹے استنبول ات۔ جی، آپ دا چچو فرق کدا گندے، میں معاشرہ چچو فرق؟ سر، معاشی حوالہ، سماجی حوالہ، زندے حوالہ۔ سر، آ کہ رے ملک استاں باز ایڈوانس آ۔ مطلب، معاشی حوالہ تو باز ایڈوانس آ، شر انفراسٹرکچر ہے، مطلب ٹرانسپورٹیشن باز اخلاقیات شر ہے۔ باز دیما ہم۔ اخلاقیات باز دیما ہے، بالکل، سیولائزڈ آ۔ سیولائزڈ آ۔ پرچے کہ آوانی ایجوکیشنل سسٹم کہ استے آ باز، باز ایڈوانسڈ ہے۔ تو بالکل اور سک ڈیولپڈ ملک آ، من گوشی نی ہر یک کے ہر موقع برسی یک بار لازماً برو۔ ہاں۔ تو مردم باز چیز سکی۔ ہاں۔ جی ہو۔ باز جوان۔ لازم سکگ و ہیل کنگ ءِ مساری ءَ گوشت کہ ذریعہ باز آں۔ انسان تر و گرد ءَ، جاگہانی گندگ ءَ، انسان ءِ تربیت بیت، تو لازم تعلیم ہمے رسی، مردماں گوں انٹریکشن بی، تو اے انسان ءِ زندگی ءِ حصہ ہاں۔ تو ایشاں بایدیں مردم کارمرز بکن، وتی زندگی ءِ توکا تبدیلی باز کیت۔ انسان لازم چیزانی واسطہ علاقہ گندی، چیزاں گندی، وتی توکا وتی اصلاح کا، وتی ذہنی اصلاح کا، تو ذہن پچ بی و بازیں چیزاں بی دنیا توکا گندی۔ تو اے نیمگا الما کار کنگے ضرورت استیں کہ بازیں چوک دیما بواناں۔ انچو کہ میڈم، تو سرکاری اسکول استاد ہے، یک نیمگے پرائیویٹ اسکول استاں، لازم ہر کوچگ و میتگ ءَ پرائیویٹ اسکول ہم نیست انت۔ تو لازم درائیں سرکاری اسکول گیشتر سٹی آہاں۔ اسٹینڈرڈ ہیں، قدرتی صلاحیت ہے، تو آئی ءَ ہما پلیٹ فارم نہ رسی، لازم وانگ ءِ ماحول ءِ، اسکول ءِ اثر وتی جاگہ وستاں، استاد ءِ اثر باں۔ تو اے بابت چیزے گوشے؟ سر، سرکاری اسکولانی بھی جوانیں چے ہستیں، پرچا کہ سرکاری اسکول ءَ ہما ٹیچر کہ جوان ہائی لیول ءِ ٹیچر باں، ایم اے، ایم ایس سی پاس کننتے، آونا سرکار یک جاب دنتے، یک شریں۔ تو پرائیویٹ اسکولانی ہمے اثر ہستیں کہ پرائیویٹ اسکول ءَ مرچی باندا اکثر اگر تو بچارے میٹرک پاس، ایف ایس سی پاس، ہر کا کنتیں بس آرا بھرتی ءَ کناں، پرنسپل وتی ہما پچے و خاطرہ وتی بزنس ءَ چلائینگ ءِ خاطرہ بس آرا کم سیلری ءَ داں، آئی دپا بند بلے کن۔ سرکاری اسکول ءَ چیک اینڈ بیلنس نیست نا؟ جی، سرکاری اسکولانی ہمیشہ کہ آدا ٹیچر دلجم نشتگاں کہ امرا کسے مزا، امرا نہ کسے تنگ کن، نہ میں تنخواہ کاٹ بی، بریک بیتیں 30 40 منٹ رہوں، اودا ویسٹ کنا، اور اگر آنی پیریڈ شروع بی، 10 منٹ ہوتی پیریڈ لیٹ کائیں ہوتی کلاسا۔ سرکاری اسکول ہمیں وجہ کہ ٹیچر مطلب چے وان، غیر غیر ذمہ دار بنت کہ امرانے گشوکے ہا، امرانے چی ہا۔ اگر یکے وزٹ یا کہتے روچے تو آ باریں کچک وقت آ بعد کہتے اسکول یا را چاری۔ اور پرائیویٹ اسکولانی خوبی ہمیش انت کہ اودا ضروری نہیں صرف تو کتاباں چے پیسے۔ اودا ماحول، اودا، مطلب جو آ اسکول ہیڈ بیتے، آ ٹیچرانی سرا ہمیکا سختی کن کہ آنا بریک ٹائم آ تک بھی آنا کلاس روم وتی یلہ دیگ نہ اور وتی کلاس روم ءَ باں وتی کلاس ءَ کہ امے انچکیں بزاں کوتاہی بو، امے تنخواہ سر ڈیپینڈ کہ یا ٹی ہیڈ امرا اسکول ءَ چہ کشی، ہمے وجہ آ اے چیز ءِ سرا زیادہ ذمہ دار باں اور زہگانی سرا زیادہ فوکس دے۔ جی، لہتیں اسکول پلازہ دروشم، لہتیں نشان گراؤنڈ ہستیں۔ لہذا ایکسرسائز یا ما اسکول میدان کہ اود لیب و گوازی، پرچہ کہ اے ہم ذہنی تربیت ہم بی اور فزیکلی ہم بی۔ اے چیز چو المی ہے کہ لیب، فزیکلی لیب، کمپٹیشن مقابلہ ہم بوت کا، یہ مقابلہ رجحان ہم پیدا بی، اور درمیان کہ یہ انٹرٹینمنٹ ہم بی۔ جی ہو سر، بالکل اے سک مطلب امپورٹنٹ گپے، پرچے کہ مطلب انوائرمنٹ کیسے لرننگ ءَ پہ یک طرح انوائرمنٹ ضرورت ہے۔ ہاں۔ تو اگر یک کمپاؤنڈ یا یک بلڈنگ یا را زاگ ءَ را نندارینتے اور تو گشے وان، آ پنچ کلاس آں یا شش پیریڈ آ، آ بالکل اسٹریسفل بی۔ ہاں۔ مطلب من گوشین اسکول تا وانگ ءِ ساتھ ساتھ بریک ٹائم تا اودا گراؤنڈ بہ بی، مطلب اسپورٹس کمپٹیشنز بہ با، ایکسٹرا کریکولر ایکٹیویٹی بغیر منی خیال ءَ مطلب مردم نہ تعلیم سکھی۔ کمپلیٹ نہ بی۔ بالکل کمپلیٹ نہ بی، انکمپلیٹ ہی۔ منی خیال ءَ ڈن ءَ تو یہ کنسپٹ ہی نہیں کہ یک تو بلڈنگ یا اسکول۔ ہاں۔ اودا بالکل پراپر کستے مطلب انوائرمنٹ ہے، اودا اسپورٹس ایکٹیویٹیز باں، ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز آں، پینٹنگ اش کنائیناں، دگہ ایکٹیویٹیز ہستاں، کوئز کمپٹیشنز آں، ڈیبیٹ کمپٹیشنز آں، اے درا چیز امپورٹنٹ ہے اور آئی ءَ پہ ظاہر ہے ہمیں وڑے انفراسٹرکچر ضرورت ہے۔ لیکن اے دا منی خیال ءَ کم و باز کہ ہستے، اے چیز کہ ہستے، خاص کر سٹیز آنی توکا اے مسئلہ ہستے کہ ہر گلی توکا اسکول پچ بوتا۔ بس یک بلڈنگ ڈبل سٹوری آئے تا اسکول پچ بوتا۔ ہاں۔ تو یہ باید یک کرائٹیریا بہ بی کہ اسکول ءِ کہ انفراسٹرکچر ءِ آئی تا کم از کم یک گراؤنڈ ءَ ضرور بہ بی۔ باز جوان۔ لازم گپ مقصد شرف درا اشکنوکاں فزیکل ایجوکیشن ہے یا فزیکل، نودربرا اسٹوڈنٹ موقع دیا گیں کہ لیب و گوازی بکن، آئیے جسمانی و ذہنی گروتھ بی۔ تو یہ لازم اثری، ضرور نہیں کہ اسکول بی لوگا بعدیں مات و پت موبائل ءَ پچ بگراں، چکاں لیب و گوازی بکناں۔ اے ہوں انسان ءِ تربیت ہیں یا چک ءِ تربیت بوت کن۔ تو شرفداراں، مئے مجلس ءِ گڈی بہرائیں، منور لس مھلوک ءَ مئے مجلس ءَ گوش دارگ ءَ، مختصر تئی دزبندی چی بوت کن؟ سر، چی ءِ حوالہ؟ ایجوکیشن ءِ حوالہ، جنکانی تعلیم ءِ حوالہ۔ اچھا سر، منی تو ہمیں دزبندی ہیں کہ مطلب، پیرنٹس تو اسکول ءَ وتی زاگانا دیم دیں، سہب ءِ سرا یک مطلب روچ ءِ یک ہاف حصہ اسکول ءَ گوزی، یک ہاف حصہ گسا گوزی تے۔ ہاں۔ اے اسکول ءَ بھی ٹیچر ہمے چیز ءِ سرا زیادہ زہگانا تربیت بدیاں کہ ہر چیز ءِ یک مینجمنٹ ءِ گسا روئے، کجام طریقہ سلام بدے وتی ماس پسانا۔ اے ٹیچراں چہ منی ریکویسٹ ہیں کہ زہگانا مطلب اے وڑ تربیت بدیاں کہ مستریں مردماں گوں چون پیش آئے گی۔ صرف تعلیم دئیگ نہ، دگہ بھی انچیں اخلاقی تربیت ہستاں، اے زہگانا گوشگیاں۔ اور پیرنٹساں بھی منی ہمے ریکویسٹ ہیں کہ آ وتی زہگارا انچو یلہ مدئیں کہ درائیں روچا گوشاں منی زہگ نشتا موبائل چارگا یا موبائل وانگا، موبائل ءَ چہ وانگا، آ نشتا بس مصروف ہیں، من وتی کاراں کنی۔ اے پیرنٹسانی ہم ذمہ داری ہیں، آن ریسپانسبلٹی ہیں کہ آ زہگارا چیک اینڈ بیلنس بکن کہ مطلب منی زہگ چی کنگا۔ مختصر۔ مختصر سر، بس ایشی کہ اے کہ استے پیرنٹس اور ٹیچرانی یک